ב-1 במאי 2006 פשטו חיילי יחידת דובדבן על שכונת דנאבה שבטול כרם. מטרת המבצע, לעצור את פעיל הג'יהאד האסלאמי איאד מועין. זה הרחוב שבו התרחשה הפעולה. מועין נמצא בדירה ששכר במבנה במרכז התמונה. החיילים ישתלטו על דירות במבנה הימני ובמבנה השמאלי, משני צידיו של המבנה המרכזי. מועין, שהוגדר כמבוקש, גר כאן, בקומה התחתונה של המבנה המרכזי. מעל דירתו גרים בני הזוג עבד אל רחמן וראודה אל מסרי. בדירה שלידם גרה משפחת זלת. באותו לילה נמצאים בבית האב יוסף, האם איתף ושלוש בנותיהם. בסביבות השעה 3:30 לפנות בוקר פרצו כ-20 חיילי יחידת דובדבן לדירה בקומה השנייה של המבנה השמאלי, במרחק של כ-35 מטרים ממזרח למבנה שבו התגורר מועין. במהלך המבצע תפסו החיילים עמדה נוספת במבנה הימני ממערב לדירה של מועין. בסביבות השעה 3:45 השמיעו החיילים קריאות לצאת מהבית. יוסף זלת התעורר. اطلع كل اللي في البيت ايديك على راسك اطلع اللي في البيت وقلب من هيدا البيت عليك. طبعا صحينا احنا على الصوت هذا ومش عارفين انو بيت من البيوت المقصود. هل هو بيتنا بيت جيراننا اللي منه شرقه بيت جيراننا منه غربه اللي منه شمال لا ندري اي بيت اللي المقصود بالحقيقه. כעבור כרבע שעה החלו להישמע קולות פיצוץ של רימוני הלם. כל שאר בני משפחת זלת התעוררו. طلعنا للشباك شوي شفنا الجيش وين عند راسنا يعني فكرنا وين الجيش جايين عند راسنا مش جايين عندنا إلا هسه رحنا دكنا على دار خالتي روضة بتحكي لنا كمان في جيش عند دار أبو زكي يعني احنا حكينا مش معقول يعني يجي عندنا لأنه فيش إشي عندنا أصلا. לפי דיווחים באמצעי התקשורת נורו הרימונים לצורכי הרתעה. מאוחר יותר, בסביבות השעה 5, הצטרפו לבני משפחת זלת, בני הזוג אל מסרי. שתי המשפחות התכנסו בסלון הדירה. قعدنا أنا والبنات والمرأة وجارتنا. قعدنا المرأة كانت قاعدة هون في المنطقة هذه. وش صار محلكم بنطخوا عليكم بالنار؟ صرنا نحكي خلينا نطلع برا ونشوف مين بيحكوا ما يعني أبو الولد ما رضيش يخلينا نطلع وقال ما تطلعوش بتعرضوا حالكم للخطر. ما طلعناش عطاري كل الحكي بكي كله إلا جمعنا في الصالون مفتوح على المطبخ وكان الجيش في المنطقة اللي قبال المطبخ. الدنيا طبعا عتمي احنا مش شايفين يعني وين الجيش وين بيحكوا وين بيصدروا صوت نطلع من الدار. فاحنا صفينا كلنا تقريبا جنب بعض على الحيط، انا وامي جنبي وابوي جهة امي من اليمين وجارنا من الجهة الثانية من جهة أبوي بزاوية قائمة أختي وجارتنا وأختي الثانية. أمي وأنا تقريبا كنا في مركز تقريبا في وجه الشباك في المنتصف يعني كنا. בסביבות השעה 5:10 לפנות בוקר ירו החיילים אש צולבת על המבנה המרכזי. הירי שנמשך כמה שניות בוצע במקביל מהמבנה הימני ומהמבנה השמאלי. הירי מהמבנה השמאלי כוון אל חלון המטבח של משפחת זלת שפתוח אל סלון הדירה. מהירי נפגעה אחלם ביד ובירך. אנרם בת ה-15 נפגעה קל מרסיסים. אנסם נפגעה אף היא מכדור ששרט את בטנה. أجد رصاصة في خصرتي. خصرة اليمين. وهذا أثر الرصاصة. أول ما أجت في رصاصة من ركبتي بس ضليتني نزلت راسي شفت أختي أحلام تصاب من إيدها وإجرها. أنا انتبهت إنه إيدي فيها دم بينزل بس ما عرفتش وين منطقة الإصابة. כעבור כמה שניות פגע כדור בראשה של אם המשפחה, איתף. היא נהרגה במקום. طلعت هيك على أمي لقيتها تنزف وأنا حاولت إني أروح من وجه الرصاص فأجتني الثاني في إجري فقعدت قبال الباب لكن أمي بوجهي شايفتها يعني. أمي من غير أي صوت بلشت تتحرك في راسها لفوق يعني زي إنه خلص أنفاسها الأخيرة خلص ما فيش أمل منها بالمرة. يعني ثواني هذا الخلاص صار يعني ما طولش. ضوى الضوء شفت أمي قعدت أصرخ تحملتش أعصابي. شعرت بالعطش الشديد كثير لدرجة إني أول مرة بحياتي بعرف شو يعني عطش.
ريق نشف، بطل في حدث اني اطلع صوتي. طلعت ولسه ماسكه لي البنت الكبيره، على اما لقيت المراه ركبتها صارت نايمه على كتفها وفي دم على وجهها ودم طالع من راسها. دشرت البنت ورحت للمراه، لقيت المراه راسها مفقور، المخ مبين، إني شهكة وميلت راسها على الجنب. על פי תגובת דובר צה"ל, כרז הכוח ליושבי הבית כריזות חוזרות ונשנות לצאת. ולאחר זמן ממושך במהלכו סרבו לצאת, נורו יריות אזהרה לעבר הבית. כתוצאה מהירי נהרגה אישה פלסטינית ונפצעו 2 נוספות. על פי תחקיר בצלם, כל זמן הירי אל דירתה של משפחת זלת, מצידו האחד של המבנה, שהה איעד מועין שהוגדר כמבוקש בדירתו מצידו השני. דובר צה"ל הוסיף כי התנהגות תושבי הבית הייתה חריגה, וכי צה"ל מצר על כל פגיעה במי שאינם מעורבים בטרור. מועין הסגיר את עצמו בסופה של הפעילות. בני משפחת זלת פונו לבית חולים.